ته ڪئي. هيري هي، هي عتبي جي سس هئي. تنهن کان پوء چوندي هئي ته ڪپڙي جي ڏجو ڏيرن کي. جر جن ماري. وري پڙھ حاجي وري پڙھ. واڙي واھ سنجراڻي تنهنجي ڳجهارت ڀلي مري وڃي. وري پڙھ. واھ واھ واھ. جر جن ماري مست ڪئي. هي عتبي جي سس هئي. تنهن کان پوء چوندي هئي ته ڪپڙي جي ڏجو ڏيرن کي. ڪپڙي جي ڏجو ڏيرن کي. لهرن لهرن پهرن ان ڳوڙهن جرجن. هيء ٽڪري ڦاڙي ني ڏجو ڏيرن کي. چئي ٿو هي موئي آ نه پوء به موئي آ جڏهن جڏهن موئي آ ته پوء هي لاش به ڏجو ڏيرن کي پوء سلام هي پلو سيرن پلو سيرن ماري مست ڪئي سيرن. پوء هي پلو ڏجو ڏيرن کي. جرجن ماري مست ڪئي. پوء عزبي جي سس هئي. عزبي جي سس هئي. تنهن کان پوء چوندي هئي ته ڪپڙي جي ڏجو ڏيرن کي. تنهن کان پوء جرجن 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 ماري مست ڪئي عزبي جي سس هئي. ڪڙين ڪڙين ڦڙين ماري سسئي. انهن لهرن، لوڙهن، ڪنن، انهي تيز تکن. جهاڳن، واهن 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 ماري. وهڪرن، ڇولين. جهرگن جهرگرن. انهي گهوتن اوڀارن ماري سسئي اوڀارن. اوڀارن، لهوارن، سيمن، روڻن. يڪو کڻ. ٽيڪو. انهيء کان سواء ڪم به ڪونه ٿيندو. هاڻي ٺاهه ۾ نئين ۾ هڻي ٿو هاڻي هڻ کولو آ. سڄي گهر ۾. جي ڪپڙ درجن ماري مست ڪئي. رتبي جي سس هئي. تنهن کان پوء چوندي وئي ته ڪپڙي جي ڏجو ڏيرن کي. واهه واهه. درجان اڌما. اڌما هاء هاء. مست آهي چور. واهه. عزبي جي آ مٺ. واهه. ڪپڙي جي آ چني. واهه واهه. هڪ چرچن ماري مست ڪئي. هي عزبي جي سس هئي. تنهن کان پوء چوندي هئي ته ڪپڙي جي ڏجو ڏيرن کي. چوندي اڌمن ماري مست ڪئي. اڌمن ماري چور ڪئي. مٺي نه سس هئي. تنهن کان پوء چوندي هئي ته چني ڏجو ڏيرن کي. واهه واهه. ڀلي ڳالهه آ ڀلي ڳالهه. واهه سنجراڻي واهه واهه.